اے چاندے دی انجمن دے جتنے ممبران ٻیٹھے وے، سارے اٹھی پوو۔ مومنین کوں التماس کیتی ویندی ہے، حصہ امام بارگاہ دی نیاز، اے چاندے دی انجمن دے ممبران کوں ݙے ݙیون۔ جو پچھلا حصہ امام بارگاہ دا بݨ ڳئے، اڳلا حصہ بݨاوݨا ہے۔ مستورات کوں وی اپیل کیتی ویندی ہے، لنگر نیاز اکٹھا کر کے او وی ٻاہر بھیڄ ݙیون۔ میں اعلان کرینداں سارے۔ اڄ دی مجلس عزا ملک پاکستان دے پنج مشہور و معروف چینلاں دے اتے لائیو چلدی پئی ہے۔ ملک پاکستان دے معروف چینل حسنین مجالس، عمران مجالس بکھر، پیغام عاشورہ بکھر، سربانہ عزاداری اور آل شعیب عزاداری دے اتے لائیو چلدی پئی ہے۔ دعا ہے کریم خالق انہاں دے جتنے وی ایڈمن ہن، انہاں دیاں توفیقات وچ اضافہ فرماوے۔ 6 شوال بمقام نوتک کالا مجلس عزا ہوسی چاچے نواب خان دی برسی، جس وچ ملک دے نامور ذاکر خطاب فرمیسن۔ 8 شوال برادر ذی وقار جناب نیاز حسین زنگی صاحب دے زیر اہتمام سلطان والے تے مجلس عزا ہوسی، جیڑھی قدیمی مجلس عزا آندی پئی ہے۔ 8 شوال سلطان والے تے، پہلے 11 شوال ہوندی ہئی، ہݨ کافی سالاں توں 8 شوال ہوندی پئی ہے۔ وقت نال تشریف گھن آسو، جس وچ ملک دے نامور ذاکر خطاب فرمیسن۔ 7 شوال امام بارگاہ حیدریہ، اے نیاز اکٹھی کر گھنو، میں ݙو چار اعلان کر گھناں۔ پیر اصحاب مجلس عزا ہوسی، جس وچ ملک دے نامور ذاکر خطاب فرمیسن۔ 10 شوال برادر محترم سردار فخر عباس بلوچ ذاکر صاحب دے مسلم کوٹ مجلس عزا ہوسی، جس وچ انشاءاللہ ملک دے نامور ذاکر خطاب فرمیسن۔ پیر مصطفیٰ شاہ صاحب دا تساں اعلان پہلے وی سماعت فرما چکے وے، میں تاں انہاں کوں آکھیا وے خود اعلان کرو، لیکن او اعلان نہیں کریندے پئے۔ 12 جون جاگیر علی اکبر خانسر مجلس عزا ہوسی چاہ نورنگ آلے دے اتے سید مصطفیٰ شاہ صاحب دے زیر اہتمام، اور جیندے بانی ہن سید عون مصطفیٰ شاہ صاحب، سید الیاس رضا شاہ صاحب خانسر، جیندے وچ پڑھݨ والے ملک دے نامور ذاکر ہن، ہک لمبی تفصیل ہے۔ تے چلو نیاز اکٹھی وی تھی ویسی تے میں ساراں دے ناں وی چا گھناں۔ سید اقبال حسین شاہ صاحب بجاڑ، سید عامر عباس ربانی، نوید عاشق بی اے، حاجی ناصر عباس نوتک، سید مشتاق حسین شاہ صاحب جھنگ، سید نجم الحسن شاہ صاحب نوتک، سرکار علامہ آغا علی حسین قمی آف بکھر، غلام عباس رتن، سید مرتضیٰ عاشق لوٹیاں والے، سید نجم الحسن شیرازی بھولوال، عرفان ساجد رکن، سید علی رضا شاہ صاحب داؤد خیل، سید الیاس رضا شاہ صاحب ڈیرہ غازی خان، ضیغم عباس ذکی ملتان، سید منظور حسین شاہ صاحب کوٹ ادو، سردار تقی عباس قیامت، نصرت عباس خان چانڈیو، اقبال حسین خان کندانی صاحب، اظہر عباس بلوچ، سردار محمد موسیٰ خان دینپور، سید ساغر عباس ملیکی، جناب علی امن جوئیہ، سید مدثر نیاز بیل، ملک ناہید عباس جگ، حاجی علم عباس بھٹی، مولانا شرافت عباس راکٹ، سردار فیصل عباس بلوچ، عون رضا لنگا صاحب، مولانا مظہر عباس کلو، سیم رضا نوتکی صاحب، ملک بشیر حسین سالک اور سید ثقلین شاہ حسن پیر والے، باقی وی کافی ذاکرین دی لسٹ ہے۔ انشاءاللہ سارے ذاکر خطاب فرمیسن۔ 12 جون چاہ نورنگ آلا خانسر مجلس عزا ہوسی، وقت نال تشریف گھن۔ لنگر امام حسین علیہ السلام دا وی وسیع انتظام ہوسی۔ سویرے 7 وڄے مجلس عزا شروع تھی ویسی۔ 23 مئی انشاءاللہ مولوی مرید عباس لنگا صاحب دی برسی ہوسی، جس وچ ملک دے نامور ذاکر خطاب فرمیسن، وقت نال تشریف گھن آسو۔ زینت منبر ہن ملک پاکستان دی نامور شخصیت، جو کسے تعارف دے محتاج نہیں، مداح اہل بیت، آفتاب پاکستان، عظیم باپ دا عظیم بیٹا، شہنشاہ مصائب، برادر ذی وقار مخدوم سید عون صابر بیل، انہاں دے بعد شہنشاہ مصائب جناب ذاکر مظہر عباس کندانی، انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت قاری القصائد مداح اہل بیت سردار ثمر عباس لمرا، انہاں دے بعد انیس دوراں شہر آل محمد سائیں صفدر کربلائی۔ اختتام مجلس ملک پاکستان دی دو نامور شخصیت حاجی سید نجم الحسن شاہ صاحب نوتک، سید مرتضیٰ عاشق لوٹیاں والے شبیہ ذوالجناح برآمد کرویسن۔ بآواز بلند صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بسم الله الرحمن الرحيم۔ صل على محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، مردہ باد۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ نعرۂ صلوات۔ بسم اللہ سید، بسم اللہ، ماشاءاللہ۔ دعائے مالک، ذکر پاک دا صدقہ، علی دیاں دھیاں دی یتیمی دا صدقہ، اکبر دے بابے دے اوکھے لہݨ دا صدقہ، کائنات دی سب توں وݙی پردے دار دے پردے دا صدقہ، مالک ذکر دے وارث امام دا ہݨے ظہور فرما۔ ایݙی گرمی چ، ایݙی تعداد اچ بیٹھے ہوئے۔ حق بݨدا ہا کھلے دل نال آمین آکھو ہا۔ میں ایݙے واسطے ݙے کے وطن آلیو، دعا تاں اوہا منگی ہے جیڑھی منگݨ ہر مومن تے اوجب ہے۔ تے وت میں آہدا رہنداں، ایں ہک دعا چ ہر دعا دی قبولیت ہے۔ جیڑھا اتھوں مومن ہے، اوندے ݙکھ تاں مکݨے اوں ویلے ہن جݙاں وارث دا ظہور ہونا ہے۔ تے ہک دفعہ سارے رل کے آمین چا آکھو، مالک ساݙے امام دا ظہور فرما۔ ایں قابل بݨا، جݙاں ظہور ہووے اساں زیارت توں مشرف ہوسوں۔ مالک اس اوکھے وقت، اس اوکھے دور اچ جتھاں اس وبا چ بندے اپݨاں دے جنازے ہی چھوڑ ویندن، تے اے تیکوں بچاوݨ آلے دے ذکر اچ ہن۔ تاں مالک انہاں دا ٹرایا اپݨی بارگاہ چ منظور فرما۔ جتنے قدم چا کے ذکر اچ ہن، ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما۔ مالک گزشتہ زندگی چ ساݙے کول انجاݨے چ یا ڄاݨ ٻجھ کے کوئی غلطیاں، کوتاہیاں، گناہ ہوئن، تے 14 دی عزت دے صدقے ساݙے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ جیڑھی باقی زندگی بچدی ہے، مالک صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرما۔ صراط مستقیم کیا ہے؟ تاں اوہی دعا منگ سڳداں تے منگدا ہاں واجب سمجھ کے جتنے آئے ٻیٹھے ہو، مالک ولایت علی قبر حشر اچ نصیب فرمائے۔ مجلس دا ثواب برادر محترم غلام عباس دے جتنے مرحومین ٹر ڳئن، انہاں دے روح کوں پہنچا۔ مالک ساݙے مرحومین دے درجات بلند فرما، رزق حلال عطا فرما، رزق وسیع عطا فرما، عزاداری نصیب فرما۔ تھک کے دعا منگی، تیݙی اپݨی مرضی، منگݨی تیݙے واسطے ہے۔ مالک ہر سال 14 دی زواری نصیب۔ بے روزگاراں کوں اچھا روزگار عطا فرما۔ باقی جتنیاں دعاواں اے دلاں چ رکھدن، مالک ہر مومن دیاں نیک دعاواں قبول فرما۔ جی اچھا۔ اچھا، مالک جتنے، میں تاں جملہ دعا منگی کھڑاں، جتنے سکدن 14 دا زوار بݨاوے۔ اساں واسطہ ݙے کے منگݨ والے لوگ ہیں۔ بزرگ دا ٻچہ بیمار ہے، تے ساݙے کول تاں وسیلہ ہے اگر منگݨ دا ݙا آوے۔ آمین اونہی رل کے آکھو چا، 40 مومن آمین آکھے، او آہدے میں خالی نہ ولیندا۔ تساں تاں سینکڑاں ہزاراں دے وچ ٻیٹھے ہو۔ مالک جتنے بیمار ہن، انہاں دی صحت واسطے واسطہ اوں بیمار دا ݙینداں جیڑھا غیرت دا مریض ہے، جیکوں شام کھا ڳئی ہے، جیڑھا پھپھی دے برقعے کوں ہݨ وی رت پیا روندے۔ سید سجاد دی بیماری دا صدقہ شفا عطا فرما۔ مالک، جیڑھی پہلی دعا، اوہی آخری دعا، ہر دعا دی دعا، ہر ساہ دی دعا۔ اتنیاں دعاواں چ اگر کوئی ہک قبول کرݨی ہئی، مالک اپݨی ذات دا واسطہ ای، مولا حسین دا واسطہ ای، ایہا قبول کر، ساݙے امام دا ظہور فرما۔ اللہم صل علی۔ معافی تھیسی؟ تھیسی معافی؟ ہاں؟ اچھا۔ نہ، میکوں پڑھݨ ݙیو۔ تساں میݙے بعد ڈھیر سارے پڑھݨے، میں جملہ مصائب دا پڑھݨے۔ دنیا دی کوئی ڳالھ کیتے بغیر جو جلسے دی مجلس ہے، لمبا پڑھݨ دی ݙا آندا ہے تے پڑھین مجلساں۔ پر ہݨ وقت کوں ݙیہدے ہوئیں، کیونکہ کچھی دی مجالس وچ ذاکرین دی اونہی کثرت ہوندی ہے، مولا عرشاں دے رنگ لاوے۔ تے میݙے سمیت دل دی دعا ہے، مولا ہر ذاکر کوں صحیح معنی دا ذاکر حسین بݨائے۔ مولا ساکوں جتنے ساݙے واجبات ہن ادا کرݨ دی توفیق عطا فرمائے۔ بس بھئی، ݙینہہ تاں علی دیاں دھیاں دی یتیمی دے ہن۔ تے میں ہک جملہ زہرا دی یتیمی دا پڑھݨے، بغیر دنیا دی کوئی ڳالھ کیتے۔ 10 رمضان، آخری ویلا۔ یاد رکھائے، ذکر اوندا کرݨے جیندا ذکر نبی ٻہوں کریندا۔ بھاویں ممبراں تے تھوڑا تھیندا ہے۔ اگر میں وݙی مجلس دی سوچ رکھی ہووے ہا تاں کجھ ہی پڑھ ونڄاں۔ اے سوچ رکھی نہیں۔ ذکر ہے، اے حسین دی قبر ہے، ہک ڳالھ ہے۔ سردار موسیٰ خان ہݨے پڑھے، اتھوں عزت کرینداں۔ وجہ اے ہے، بھاویں بزرگی ہے، بیمار ہے، سردار اپݨی مجلس محنت نال پڑھدا ہے۔ چٹی سمجھ کے نہیں پڑھدا۔ تاں دل دی دعا ہے، مولا صحت آلی زندگی ݙے۔ تے میں وی ہر مجلس آخری سمجھ کے پڑھداں۔ اے بڑا خوش نصیب ہیں، بڑا قیمتی لمحہ ہے جیڑھا ساکوں ملے۔ مجلساں تاں وت ہووݨی ہن۔ میݙا اپݨا بزرگ 55 سال ذاکری کر ڳئے، ٹر نہیں ڳئے۔ ہر کہیں ٹر ونڄݨے، وت نصیباں آلاں دا نصیب۔ 10 رمضان آخری ویلا، بی بی ملکۃ العرب دا۔ اسماء روایت کریندی ہے، میں ݙٹھا ہے، اپݨے آخری ویلے سڄے رخسارے تلے سڄا ہتھ رکھی ٻیٹھی ہے۔ کہیں ویلے آسمان دو ݙیکھ کے روندی ہے۔ اگر تھکا نہ ٻیٹھا تاں کہیں ویلے 3.5 سالاں دی دھی کوں ݙیکھ کے روندی ہے۔ میں تیݙی سوچاں کول ہی تھوڑا پڑھوں۔ بسم اللہ کرو۔ کول آ کے آہدی ہے، بی بی روندے جو ٻیٹھے ہو، کیا نبی تہاکوں جنت دی بشارت نہیں کیتی؟ فرمیندن، کیہو جیہاں سوال کیتئی، جنت ملکیت ہی میݙے نواساں دی۔ بی بی، کیا اللہ دے نبی جنت اچ تہاکوں تہاݙا مقام نہیں ݙکھایا؟ فرمیندن، ݙکھائے۔ اسماء آہدی ہے، بی بی وت پچھ سڳدی ہاں، مر ہر کہیں ونڄݨے، روندے کیوں ہو؟ میں گھنٹے دی مجلس پڑھدا ہاں بی بی دے ݙکھاں دی۔ ہݨ میں وقت کوں ݙیہدے ہوئے پڑھدا پیاں۔ وت وی کوئی رہ ونڄے تاں اوندا اپݨا نصیب۔ آہدی ہے، بی بی مر ہر کہیں ونڄݨے، روندے کیوں ٻیٹھے ہو؟ صبر دا بن ترٹا ہے، اڳے روندی ٻیٹھی ہئی، ہݨ دیوار نال متھا مار کے آہدی، اسماء ایں واسطے پچھدیں، تیݙی دھی جو کوئی کوئی نہ۔ اڄ تیݙی دھی ہووے ہا، میݙے درد کوں توں وت سمجھیں ہا۔ اے میݙا آخری تجربہ ہے، تہاݙی کثیر تعداد ہے۔ تے مجلس اچ مقصد ہوندا ہے ہر بندے دا رووݨ، اے سچی ڳالھ ہے۔ جیڑھا ویندا ہے، کوشش کریندا ہے خالی نہ اٹھاں۔ پر اے وی تجربے دی ڳالھ ہے، ذاکرین پڑھݨ والے بھرا میݙی گواہی ݙیسن، کجھ ہوندے غریب ہن تے اتھاں امیر بݨ کے آندن۔ ست ملکاں چ بھیݨ بھرا دا ذکر کیتا ہے۔ او امیر ہی ݙٹھن جیڑھے کݙاں نئیں مٹی تے ٻاہندے تے ایں مجلس اچ فخر نال ٻاہندن۔ ہݨ غلام عباس تیݙے ایݙے وݙے مجمع اچ ڳالھ ہی میݙی صرف اوں بندے نال ہے جیڑھا غریب بݨ کے مٹ کے مٹی تے ٻیٹھے۔ ہک لفظ ہے فطرت دا، پڑھدا میݙا بابا ہا۔ تے مولا ڄاݨدے میں وی ہر کچھی دی مجلس انہاں دی یاد اچ پڑھداں۔ تہاݙے منہ چوں ٹھڈا ساہ نکلے، ثواب قبر تک پہنچے۔ بابا پڑھدا رہندا ہا، بندہ 50 ارب دا ای مالک ہووے نا، جیڑھا دھی آلا ہوندا ہے، ہوندا غریب۔ میں اپݨے حصے دی مجلس پڑھی کھڑا، جیڑھے سمجھ سمجھ۔ جی بسم اللہ کراں، دھی آلا ہوندا، شالا محشر اچ اوکھ نہ بݨے۔ غریب ہے، او پیو اوں ویلے تک امیر ہوندا ہے۔ مہݨا نہیں جو میݙی اپݨی وی ہک دھی ہے تے اوں ذات تے راضی ہاں۔ تے مومناں واسطے ہی میں ایہا دعا منگداں، اللہ ہک اولاد اگر کہیں کوں ݙیوݨی ہووی تاں دھی ݙتی کر۔ اے تجربے دی ڳالھ ہے، انہاں نال تاں ڳالھ ہی نہیں۔ جیڑھے دھیاں کوں آکھن توں عزت ہیں، عزت دھی ہووے تے وت جائیداد اچ حصہ ہی نہ ݙیون۔ چلو اگر اتھاں اے ڳالھ کیتی ہے، وت مجلس تے درس دی جاہ ہے۔ ہاں؟ سید ہو کے ہتھ ٻنھ کے منت کریساں، دھی کوں حق ݙتا کر۔ ساݙے وچوں جیڑھا دھی کوں حق نہیں ݙیندا، اوندا کوئی حق نہیں بݨدا، او حسین دی ماں دے حق کوں رووے۔ پر دھیاں آلے ٻیٹھے ہو، اے فطرت دی ڳالھ ہے۔ جیڑھے فطرت سمجھیندن، منہ چوں ہائے نکلسی، ہے سچی ڳالھ۔ اے میݙا بابا پڑھدا، درجات بلند ہوون، او پڑھدے رہندے ہن، پتر کوں چوکھا ݙیوے چا نا پیو، او کہیں نہ کہیں جاہ تے پیو دا گلہ کریندے۔ اے شے میکوں نس ݙتی، فلاݨے کوں ڈھیر چا ݙتس، میکوں تھوڑا ݙتس۔ کچھی آلیو، بابا پڑھدا رہندا ہا، دھی کولوں بھاویں کھس وی گھنے نا، تے ساوراں دے وچوں ہی کوئی دھی کوں آکھے چا، تیکوں حق ننھے ݙتا۔ سر جھکا کے آہدی اے، گلے نہ ݙیوو، او ݙیندے ہین، میں آپ نہیں۔ ایویں حق بݨدا ہے جیویں ہݨ سارے نوکر ہاں بابا، جوانی ہماری۔ نوکر ہاں بابا، پیو دا سر نہ جھکݨ ݙیسی۔ ساوراں دے سامݨے اپݨا سر جھکا کے آکھسی، او ݙیندا ہئی، میں آپ نہیں گھدا۔ میݙی سائݨ آہدی، اسماء، میں موت کوں نہ روندی۔ ہݨ دھی آلا بݨ کے سݨیں۔ مارا ہر کہیں ونڄݨے۔ روندی ایں واسطے ہاں، جݙاں دھی گھروں ٹرݨا ہووے، دھی کوں ٹریندی ماء اے۔ 70 اتھاں لڳی تاں ہائے کریں، میݙی سائݨ سڄے کھٻے ݙیکھ کے آہدی اے، زمانہ دشمن اے۔ بس دھی دو ݙیکھ کے آہدی اے، میݙے بعد میݙی نہ ٹرݨ آلی کوں ٹریسی کون؟ نہ ٹرݨ آلی۔ آہدی اے، بی بی، ایں درد کوں روندی وت میݙی زندگی دی دعا منگ۔ وعدہ کریندی ہاں، جیندی ہوساں نا، تہاݙا اے آلا فرض میں پورا کریساں۔ تے ہجرت دے ݙوجھے سال، پڑھو تاریخ، رکھو علماء دے سر تے قرآن۔ جݙاں میݙی مخدومہ دی رخصتی ہوئی ہے نا، تے رخصتی توں پہلے پیغمبر گھر اچ ہن۔ تاریخ آہدی ہے، عورتاں دا جھرمٹ ہا، ڈھیر تعداد اچ، زیادہ تعداد اچ، چوکھی تعداد اچ آئیاں ہوئیاں ہن۔ گھر داخل تھئن تے میں متھے تے ہتھ چا رکھاں نے۔ ہک ہک مائی دو ݙیکھ کے آہدن، اڄ تہاݙا شکر گزار ہاں۔ اڄ میݙی دھی گھروں ٹرݨا ہا، تساں ساریاں شریک تھئیاں ہو۔ پر ہݨ ایندے ٹرݨ دا ویلا ہے، منت کریساں، اپݨے اپݨے گھراں چ ول ونڄو۔ ایندی ماء کوئی نہیں، ٹریساں میں آپ، ایندا پیو وی میں ہاں، ایندی ماء وی میں ہاں۔ پیغمبر دا حکم حرف آخر سمجھ کے ساریاں لڳیاں ڳئیاں۔ اے اسماء ہک کونے نال کھڑ ڳئی۔ فرمیندن، اسماء، تیں میݙا اعلان نہیں سݨا؟ اللہ دا نبی سݨے، ڳئی کیوں نہیں؟ ہر پاسے تاں ݙیہداں جو سارے عبادت اچ شامل تھیون۔ ڳئی کیوں نہیں؟ ادب دا سر جھکا کے آہدی ہے، گستاخی نہ سمجھائے، ایندی ماء دی وصیت نہیں ونڄݨ۔ فرمیندن، ملکہ دی وصیت؟ ہاں، اللہ دا نبی۔ غلام عباس، جیندا ذکر کر کے روندے ہیں، اوندی وصیت سݨ کے نہ رونے ہوسن۔ ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ فرمیندن، کیڑھی وصیت؟ اللہ دا نبی، آکھ ڳئی ہئی، میݙی دھی کوں ٹورݨ آلا کوئی نہ ہووے، وت توں ٹوریں۔ مصائب وچ منت چنڳی نہیں لڳدی، پر میں ہر منہ چوں ہے سݨنا چاہنداں۔ کہیں دا پتھر دا دل ہے تاں اوندی اپݨی مرضی۔ اے ڳالھ کر کے نبی کنڈ کر کے روندے ٹر پئن۔ تاریخ آہدی ہے، اسماء اوں پاسے نال آ ٻیٹھی ہے جیڑھے پاسے کوں مسلماناں چٹے ݙینہہ کوں زخمی کیتا۔ تے کول آ کے کن نال منہ رکھ کے آہدی ہے، زہرا، ماء پئی آہدی ہاوی، ٹردے ویلے روویں نہیں۔ مجلس تاں میں پڑھی کھڑاں۔ دھیاں آلیو، وت ݙساؤ، دھیاں نہیں روندیاں؟ لالا، پیو دا گھر چھوڑیندے ویلے روندی ہن؟ ہاں؟ تے اے ماء رووݨ اوں ویلے ہی برداشت نہیں کریندی۔ جیڑھا ذاکر ہوندا ہے، او کوئی نہ کوئی کڑی رلیندا ہے، جیندے نال تہاݙیاں ہنجواں دا سبب بݨدا ہے۔ اڄ دی پوری مجلس جیندے منہ چوں ہائی نہیں نکلی، ڳالھ تیݙے تے مک ڳئی۔ جیڑھی ماء دھی دا رووݨ رخصتی ویلے برداشت نہیں کریندی، دل تے ہتھ رکھ کے ݙسا، اوں ویلے کݙاں برداشت کیتا ہوسس، جݙاں ایہا دھی پیو کوں رووݨ واسطے یہودی دے باغ ویندی۔ چانڈیے آلیو، جݙݨ ہی ونڄے ہا، مکے دو منہ کر کے آکھے ہا، میکوں گھر وچ کوئی نہیں رووݨ ݙیندا۔ انوں اسماء وصیت سݨ کے اٹھی، آخری لفظ ویݨ شروع۔ پیغمبر کول آ کے ٻیٹھے۔ فرمیندن، ملیکہ، توں میݙے مزاج توں واقف ہیں۔ اپݨی مرضی نال نہ کتھائیں وینداں، نہ ٻولینداں۔ او آہدے تاں وینداں، او آہدے تاں ٻولینداں۔ ہݨ وی اللہ بھیجے۔ میکوں آکھیس، میݙی کنیز دے دل اچ کوئی حسرت ہے۔ بتول دی ماں، اگر کوئی حسرت ہئی تاں دل اچ نہ رکھ۔ اللہ پیا آہدے، تیں اپݨا سب کجھ قربان کیتا ہے، اڄ میݙے کولوں کجھ منگ۔ اڄ میݙے کولوں کجھ منگ۔ اے تاں سارے ڄاݨدے ہو نا جو دین واسطے ایندیاں کتنیاں خدمتاں ہن۔ ہاں؟ کوئی چار بنداں کوں پالے نا، اوہی آہدے میݙے تے ذمہ داری ہے۔ اے پورے 3 سال اسلام پلیندی رہی ہے۔ تے جیڑھی اسلام پلیندی رہی ہے، اوں اتنا کجھ قربان کیتا ہا۔ اے حسین دی قبر تے ہتھ رکھ کے گواہ بݨا کے پیا آہداں، جݙاں دنیا توں ٹری ہئی، چار ݙیہاڑاں دی بکھی ہئی۔ اے ہے سئیݨ دی خدمت۔ اڄ رسول آکھے، اللہ پیا آہدے منگ، میݙی سئیݨ آہدی ہے منگدی آں، پر توں نال آلے کمرے چ ونڄ۔ ایویں نہ منگدی، تیݙے کول وسیلہ بݨا کے منگدی ہے۔ کوئی سنی بھرا مجلس اچ ٻیٹھا ہے، اے وسیلہ بݨا کے منگݨ وی ساکوں زہرا دی ماں ݙسے۔ میں ایویں نہ منگدی، وسیلہ۔ اتھوں ویݨ پڑھداں، ہن اشارے دے لوظ، جیڑھا سمجھ ویسی مجلس اوندی۔ سید آہدے، کون وسیلہ؟ 3.5 سالاں دی دھی دو ݙیکھ کے آہدی ہے، بتول دا بابا، ایندے کول وݙا کون وسیلہ؟ سید آہدے، ملیکہ، کیا سمجھیندی ہیں میں لڳا ونڄاں، توں ایکوں سامݨے ٻلہا کے منگسیں، کیا میں نہ ݙیکھساں؟ ادب دا سر جھکا کے آہدی ہے، گستاخی نہ کرݨا چاہندی۔ تہاݙے اختیارات توں واقف ہاں، گستاخی نہ سمجھے۔ اے دیواراں دا فاصلہ ہے، میں ڄاݨدی ہاں تہاݙے اڳوں حجابات ہی ہٹ ڳئے۔ فرمیندن، وت میݙے کول وکھرا کیوں منگدی؟ کیا میں نہ ݙیکھساں؟ بی بی آہدی ہے، وکھرا ٻہہ کے منگݨ دیاں ݙو غرضاں ہن۔ اشارے دے لفظ ہن، میں تہاکوں ازماوݨا چاہنداں۔ سید آہدے، کیڑھیاں غرضاں؟ دھی کوں جھولی اچ ٻلہا کے آہدی ہے، پہلی غرض ہے، میں چاہندی ہاں ایکوں منگݨ دی ݙا ونڄے۔ میں ماں ہاں، ایندے مزاج توں واقف ہاں، میݙی زہرا کوں منگݨ دی ݙا نہیں آندی۔ پہلی غرض منگݨ دی ݙا ونڄے۔ ݙوجھی غرض، جیڑھے حالے وی رہ ڳئے ہو، بتول دا بابا، اے وی ڄاݨدی آں آپ ہی منگاں، تساں خالی نہیں ولاوݨا۔ پر ایکوں تاں بھڄیندی آں، جیڑھا کجھ تساں کرو، تہاݙی امت واسطے سنت بݨ ویندے۔ اڄ بھڄیساں، خالی نہ ولیسیں۔ قیامت تک تیݙے آوݨ آلے امتیاں کوں پتہ لڳ ویسی، جیکوں پیو خالی نئیں ولایا، اوکوں کیوں کوئی خالی ولاوے۔ تہاݙی اپݨی مرضی، جیڑھے سمجھ سڳدے۔ اے ڳالھ کر کے زمانے کوں تیݙی دھی دی عزت ݙسݨا چاہندی ہاں۔ نبی لڳے ڳئن، 3.5 سالاں دی دھی کوں سامݨے کھڑائس۔ ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، بابے دو لڳی ونڄ، بابے کوں آکھ اماں پئی آہدی ہے، میݙا کفن وی کوئے نہیں۔ عرب دی وݙی امیرہ پئی آہدی ہے، میݙا کفن ہی کوئے نہیں۔ بی بی آہدی ہے، بابے کوں آکھ، کچھی آلیو، میݙا آخری تجربہ ہے۔ مجلس اچ رووݨ واسطے شرط نہیں ہوندی بندہ شیعہ ہووے۔ سنی ہووݨ دی سند اداں نہیں چاہیندی۔ میں آہداں روندا او ہے جیڑھا اندروں انسان ہووے۔ اے میں زہرا دی یتیمی پیا پڑھداں۔ جیڑھا اندر دا انسان ہووے، کہیں دا ہی ݙکھ ہووے، منہ چوں ہائے نکل ویندی ہے۔ بی بی آہدی ہے، بابے کوں آکھ، اپݨے سارے ݙکھ بھل ویساں، اے ݙکھ قبر اچ نہ بھلساں، تریجھا ݙیہاڑا ہے، میݙی زہرا بغیر سحری دے روزہ رکھے۔ میں جنت اچ نہ بھلساں، جݙاں افطاری دا ویلا تھیندا ہے، میݙی دھی کھینگدے منہ دو تر تر ݙیہدی ہے۔ شالا محشر اچ اوکھ نہ بݨے، ہݨ رنے ہو۔ اگر سمجھو آ تے مجلس اتھائیں مکدی ہئی۔ چلو مزید سوکھا کر کے سمجھیں نا۔ اڄ جو سݨݨ والے زیادہ فطرت سݨدن۔ اے ہݨ رمضان گزارا وے۔ اڄ 4 شوال ہے۔ زیادہ ݙینہہ نہیں گزرے۔ روزہ کیا صرف امیر رکھدا ہے؟ روزہ غریب بھی رکھدا ہے۔ جیندے اچ ہمت ہے، بیمار نہیں تاں روزہ فرض ہے۔ سفر اچ ہے معافی ہے، سفر اچ ہی ہر کہیں تے نہیں۔ روزہ تاں سارے رکھدن، پر میں آہداں امیر دا روزہ سوکھا ہے۔ امیر روزہ رکھ کے چاہوے تاں اے سی تے سم پوندے۔ غریب بھاویں بٹھے دا مزدور ہی ہووے، روزہ ہی رکھدا ہے، دھوپ تے کھڑ کے مزدوری وی کریندا ہے۔ کوئی پچھے روزے اچ مزدوری کیوں کرینا ہے؟ آہدا ایں واسطے کرینا، افطاری ویلے دھیاں بکھیاں نہ ٻہون۔ بی بی آہدی ہے، جنت اچ نہ بھلساں، تریجھا ݙیہاڑا پاݨی نال روزہ رکھے۔ بی بی آہدی ہے، جݙاں افطاری دا ویلا تھیندا ہے، میݙی زہرا ہک ہک دے منہ دو تر تر۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ تھی نہیں ڳئی میݙے حصے دی مجلس۔ بی بی آہدی ہے، جنت اچ نہ بھلساں، تریجھا ݙیہاڑا میݙی دھی بکھی ہے۔ بی بی آہدی ہے، مکے دیاں وستیاں افطاریاں کریندیاں ہن، میݙی دھی ہک ہک دے منہ دو تر تر ݙیہدی ہے۔ چاہواں ہا تاں مجلس اتھائیں مکدی ہئی۔ ہک ماتم آلا ویݨ، اتھائیں وی ڈھیر لفظ ہن چھڑن۔ دھی پیو کول آئی۔ اظہر بھرا منگݨ دی کوشش کیتس، منگ نہیں سڳی۔ میݙے رسول دھی کوں چائے، ہاں نال لائے۔ اتھاں ہن جتھاں زندگی دے چھیکڑی ساہ پئی ڳݨدی ہے۔ کول آ کے فرمیندن، ملیکہ، تئیں ملائک روا چھوڑن۔ سید آہدے، جیڑھی آکھ منینداں، میں تیݙی منینداں، توں میݙی من۔ دھی آلا واجب سمجھ کے ہائے کرے۔ آہدی ہے، کنیز کول کیا منگوینے؟ سید آہدے، میݙی منیندی ہیں، آپ منگ، میݙی دھی کوں منگݨ دی ݙا نہیں آندی۔ ایݙی وݙی بارگاہ سوال کرݨا، ہݨ ماتمی ہتھاں دی زیارت کرݨی، سم کے تاں نہیں کرݨا۔ اٹھی ٻیٹھی ہے، ادب دا سر جھکا کے آہدی ہے، منگویندا ہیں تاں گھندی ہاں، جے عمار حضور دا ہووے، میݙی دھی زہرا نہ رووے۔ جیڑھے سمجھ ڳئے ہو، منگویندا ہیں تاں منگدی ہاں، جے عمار حضور دا ہووے، میݙی دھی زہرا نہ رووے۔ جیڑھے عبادت سمجھ کے روندے ہو، قدماں تے متھا مار کے آہدی ہے، ایہو سوال ہے، جیندے سامݨے آپ کھڑوندا ہے، او نہ دربار کھڑووے۔ میݙی دھی زہرا نہ رووے۔ ہجرت توں پہلے دا ویݨ، 1450 سالاں توں زیادہ عرصہ گزر ڳئے۔ میݙی زبانی سݨ کے رُنّا ہے، درد ہئی تاں رُنّا ہے۔ میکوں ذکر دی قسم ہے، درد اتنا ہئی جیڑھا کائنات دا وݙا صابر ہئی، اکھیں تے ہتھ ݙے کے رُنّا ہے۔ بی بی آہدی ہے، توں نہ رو، میں سوال ہی واپس کرینی آں۔ سید آہدے، سوال واپس نہ کر، اٹھی، میݙیاں انگلیاں دے درمیان ݙیکھ، میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ نبی عینک نبوت لئی اے، ماں منظر ݙٹھا ہے، قدماں تے متھا مار کے آہدی ہے، اے کون ہے ظالم ݙس میکوں، جیڑھا آہدا ہے توں بھل ڳئی۔ ونڄ حق گھن پیو دی قبر کولوں۔ ایویں نہیں، اے زہرا دی یتیمی، اے اوندے ݙکھ ہن جیندے توں ݙکھاں دی ابتدا ہوئی ہے۔ میں ہر منہ چوں ہے سݨنا چاہنداں، ہتھ ݙیہداں، جیڑھے اللہ بݨائے وی ماتم واسطے ہن۔ جیڑھا خلوص نال اتھاں آوے، مولا 14 دا زوار بݨاوے۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ سید آہدے برداشت نہیں کیتا۔ آہدی ہے کیویں برداشت کراں، میݙی دھی تے دربار۔ سید آہدے اپݨی دھی دا ہک دربار ݙٹھائی، برداشت نہیں کیتا، ہݨ میݙیاں دھیاں دے ݙکھ ݙیکھ۔ نبی منظر ݙکھا کے آہدے ݙس ݙکھ کیندے ڈھیر ہن؟ آہدی ہے من ڳئیاں، تیݙیاں دھیاں دے ݙکھ ڈھیر ہن۔ سید آہدے کیا ݙٹھائی، کیویں منئی؟ آہدی ہے کیویں نہ مناں، میݙی دھی